Bonjour mes élèves de 5e année primaire. Comment allez-vous maintenant? Aujourd'hui, on va faire une révision sur notre méthode atelier 3. Inch'Allah, on va faire une مراجعه ثانيه على منهج الصف الخامس الابتدائي لغات. ركز معايا. Choisis le pronom sujet que convient. يعني نختار ضمير الفاعل ونختار برضو على حسب ضمير الفاعل الفعل أو التصريف المناسب مع الفاعل. Suis français et j'habite à Paris. يعني أكون فرنسي وأسكن في باريس. ده بالنسبة suis ده verb mean être. طب نراجع كده verb être بيقولي Je suis, tu y es, il est, allez, nous sommes, vous êtes, ils sont, elles sont. طب بالنسبة سوي هيبقى مع التعبير أو مع الضمير je. Je suis français. Somme élève en cinquième primaire. Somme élève en cinquième primaire. ده برضو صم ده verb être. هنقول nous sommes. نحن نكون. Et à la maison ou à l'école. Et مع الضمير tu. Tu y es à la maison ou à l'école. يعني انت بتكون في المنزل ولا في المدرسة. Et malade. فعل اتر التاني. هنقول Je suis tu y es, il est allé. طب احنا دلوقتي عندنا الإيل مش الآل. فبالتالي هناخد أي حد منهم il est malade هو يكون مريض. هناخد إيل المفرد الإيه المذكر. Et mal au ventre. Et mal au ventre. ده verb avoir. طب نقوله تاني كده مع بعضنا. J'ai, tu y as, il a, elle a, nous sommes. Pardon. J'ai, tu y as, il a, elle a, nous avons, vous avez, ils ont, elles ont. ده بالنسبة للفعل مين avoir. نقول تاني. يبقى j'ai mal au ventre. يعني أنا أشعر بألم في البطن. Utilisons le tennis. Utilisons le tennis. يعني نحن utilisons نستخدم. يبقى nous utilisons نهاية ONS. Nous utilisons ONS. Mon père boit de la trompette. Mon père اللي هو بابا اسم مفرد مذكر يعني بيساوي الإيل. فبالتالي أنا هاخد تصريفه مع الإيل. فبنقول Mon père joue de la trompette. Il boit ses devoirs. Il finit. زي ما احنا قلنا نهايات المجموعة الثانية. Deuxième groupe. On supprime IR. Après ça, on ajoute les terminaisons. يعني بنحذف الIR. بعد كده بنضيف النهايات. إيه هي النهايات بتاعتنا؟ IS, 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 IT. يعني مع الجو بنضيف IS. مع التو IS. الإلا وال الال او الان بنضيف اي تي افيك نو اون بنضيف اي اس اس او ان اس افيك فو اون اجوت اي اس اس او زد افيك ال افيك اس او ال افيك اس اون اجوت بنضيف اي اس اس او ان تي. بالتالي هناخد النهايه اي تي افيك اي لا. ما سير بوان افيك سيزامي. ما سير ديسكوت تتناقش مع زميلتها. Boan adore les nouvelles technologies. Boan adore نهاية ES نهاية المجموعة الأولى. بالتالي هناخد tu adores les nouvelles technologies. Écris le nombre en chiffres. 16 يعني إيه؟ ها 16 يعني نكتب الأعداد اللي موجودة عندنا بالحروف ديت بالإيه بالأرقام. 16 يعني 16. 11 11 يعني 11. 5 ها 5 فان فان اللي هي ايه 20 كانز 15 كومبليت بار شيرشي ديسكوتي كليكي الومي سيرفي. يعني هنكمل باستخدام الافعال دي شيرشي ديسكوتي. شيرشي يعني يبحث ديسكوتي يتناقش كليكي يعني يضغط اللي هو يدوس كليك الومي يعني يشعل او يدي يعني يشغل سيرفي يعني يتصفح الاورديناتير. ها انا اعمل ايه في الاورديناتير اللي هو الكمبيوتر؟ يبقى الومي
يعني يشغل الايه الكمبيوتر ديز انفورماسيون اللي هي معلومات. طب انا هعمل ايه؟ ابحث عن معلومات، يبقى شيرشي ديز انفورماسيون سور انترنت يعني على النت. انا بعمل ايه على النت؟ يبقى سيرفي يتصفح لا سوري. لا سوري اللي هي الايه الماوس. فبالتالي هعمل على ايه كليك يعني ان انا بايه بضغط عليها كليك. او تليفون يعني في الموبايل. فانا بعمل ايه في الموبايل او في التليفون؟ ديسكوتي بتناقش في الايه في التليفون. Maintenant mes élèves, je vous finis notre cours aujourd'hui. Au revoir et au cours prochain.